وڈھ ءَ نگیگی جاورانی سبب ءَ سرجمیں بلوچستان ءِ جتائیں جتائیں شہراں بی این پی ءِ کال ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع خضدار ءِ دمگ وڈھ ءَ قبائلی ہڑوگڑ ءِ ہلاپ بلوچستان نیشنل پارٹی ءَ کوئٹہ ءَ ہوار جتائیں شہراں زہرشانی درشان کنگ ءَ۔ صوبہ ءِ بن شہر کوئٹہ ءَ غیر معیاری تیل ءُ روگن سر عام بہا بوگا انت۔ اے ہترناکیں نادراہی ءِ سوب جوڑ بوت کناں۔ فوڈ کنٹرول اتھارٹی نوٹس بزوریت، مہلوک ءِ مطالبہ۔ نواز شریف ءَ لس گچین کاری واستہ منشور کمیٹی جوڑ کنگ ءِ واستہ کڈنی داتا۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ پیسریگیں میاں نواز شریف ءِ سروکی ءَ دبئی ءَ گل ءِ اہم دیوانے بوتا۔ دیوان ءَ سیاسی ءُ قانونی پارٹی ءِ آؤکیں سیاسی حکمت عملی ءِ درگت ءَ شور ءُ سلاہ کنگ بوتا۔ اے درگت ءَ پارٹی ءِ اہمیں سروک شری ءَ گچین کاری مہم ءَ بہر بہ زورنت ءُ پارٹی موقف ءَ جوانیں وڑے ءَ ایر بہ کننت۔ لاہور ءِ انسداد ناشرکاری آمید گس ءَ 9 مئی ءَ جناح ہاؤس ءَ ستک سوچ پرشت پروش کیس ءَ دزگیریں جوڈیشنل ریمانڈ ہلاس بوگ ءِ سرا خدیجہ شاہ آمید گس ءَ خدیجہ جاہ جوڈیشنل ریمانڈ ءَ 14 روچ ءِ گیشی کنگ بوتا، پیش کنگ بوتا۔ آمید گس ءَ کیس جج عبید گل خان گوشداشتا، دوبر 17 جولائی ءَ پیش بوگ ءِ فرمان دئیگ بوتا۔ I am F ءِ کولبند ءِ اثرات پاکستان ءِ سرا، ڈالر ءِ جہل روگ ءِ قدر ءُ اسٹاک مارکیٹ ءَ تیزی ءِ صورت ءَ گندگ بوگا انت۔ اسحاق ڈار ءَ دعویٰ کتگ کہ اوپن مارکیٹ ءَ ڈالر 270 ءَ چہ 272 کلداراں سر بوتا۔ سعودی عرب ءُ روس ءِ نیمگ ءَ چہ تیل ءِ پیداوار ءِ کمی ءَ پد میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نیاد ءَ گیشی بوتا۔ درملکی بنشون ءِ ردا سعودی عرب ءَ 10 لکھ بیرل یومیہ کمی ءِ مدت ءَ یک سال ءِ دگہ گیشی کتا، جبکہ روس ءَ تیل ءِ پیداوار ءَ 5 لکھ بیرل یک روچے کمی ءِ جار جتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان بوتا۔ دیوان ءَ ہپت نکاتی ایجنڈا ءِ سرا غور ءُ فکر کنگ بوتا۔ ملک ءِ سیاسی ءُ معاشی جاورحال ءَ ہوار international monetary fund, I am F, کولبند ہم چار ءُ ٹپاس کنگ بوتا۔ دیوان ءَ مزن وزیر ءِ نیمگ ءَ چہ سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ترندیں لبزاں گوں ایر جنگ بوتا۔ دیوان ءَ قومی اسپورٹ ءِ 5 سالہ پالیسی پیش بوتا۔ اسلام آباد ءَ گند ءُ گسڑ ءِ ہلاسی ءِ سرا منصوبہ بندی ہم ایجنڈا ءِ بہر بوتا۔ پاکستان لینڈ پورٹ اتھارٹی ءِ درگت ءَ قانون سازی ڈرافٹ ہم پیش بوتا۔ پرائیویٹ سیکورٹی سروس ریگولیٹری بل، کابینہ افغانستان ءِ واستہ اسپیئر پارٹس ءِ شیڈ، نان آبجیکشن سرٹیفکیٹ، این او سی، نیشنل کمیشن آن ہیومن ڈیولپمنٹ آرڈیننس 2002 ءِ سرا چار ءُ ٹپاس دیوان ءِ ایجنڈا ءِ بہر بوتا۔ بلوچستان ءِ دمگ بلور ءَ سیکورٹی آپریشن ءِ نیام ءَ شہید بوتگیں شہید میجر ثاقب حسین ءُ نائیک باقر علی ءِ نماز جنازہ ادا کنگ بوتا۔ شہیدانی نماز جنازہ ساری ءَ تربت ءُ آئی پد آہانی بنکی ہند ءُ دمگاں کل ءُ کسارت کنگ بوتگ انت۔ نماز جنازہ ءَ فوجی افسراں، شہیدانی سیاد ءُ وارث ءُ شہریاں مزنیں کچ ءَ ساڑی بوتگ انت۔ پاکستان ءِ آؤکیں مالی سال ءِ واستہ 12 جولائی ءَ I am F executive board دیوان ءَ چہ ساری گیس ءِ نیاداں 45 ءَ بگر داں 50 درسد ءُ لین ءِ نیاداں 4 کلدار فی یونٹ ءَ گیشی کنگ کپیت۔ اے گیشی اسٹاف لیول ءِ سرا I am F ءَ چہ متفقہ 3 ارب ڈالر ءِ سٹینڈ بائی ایگریمنٹ، ایس بی اے، ءِ راہ ہموار کنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ریکارڈ تیزی ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ قوم ءُ کاروباری برادری مراد بات داتگ انت۔ شنگ بوتگیں بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ، مئے جہد ءُ راستیں پالیسیاں چہ معاشی بحالی ءِ آثار پدر بوگا انت۔ نواز شریف ءَ معاشی دیمروی ءِ سفر ہما جاگہ ءَ یل داتگ، ہمودا چہ دوبر بندات بوگا انت۔ ملک دوبر دیمروی ءِ راہ ءَ گام جنان انت۔ گرانیں دلپروشی ءَ پد امید ءِ نوکیں روچے درآیگ ءَ انت۔ I am F ءَ گوں 3 ارب ڈالر اسٹینڈ بائی ارینجمنٹ گوں سرمایہ کار ءُ کاروباری برادری ءِ اعتماد بحال بوگا انت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ کولبند ءِ منظوری ءِ واستہ میان استمانی مالیاتی ادارہ ءِ ایگزیکٹو بورڈ ءِ دیوان 12 جولائی ءَ بیت۔ میان استمانی مالیاتی ادارہ ءِ حکام ءِ گوشگ انت، اسٹینڈ بائی ارینجمنٹ کالبند سرجم بوگ ءَ پد ایگزیکٹو بورڈ ءِ منظوری ءَ پد پاکستان ءَ وام ءِ اولی قسط دئیگ بیت۔ میان استمانی مالیاتی فنڈ ءِ حکام ءِ ردا I am F ءَ چہ روکیں وامانی اولی بار 1.1 ارب ڈالرے بیت۔ ادارہ شماریات ءَ ملک ءِ گرانیادی ءِ حساب ءُ داد شنگ کتگ۔ حساب ءُ داد ءِ ردا جون ءَ گرانیادی ءِ شرح 29.4 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا مئی ءِ مقابلہ ءَ جون ءَ ماہانہ بنیاد ءِ سرا گرانیادی 0.26 درسد کم بوتگ۔ گوستگیں مالی سال ءَ گرانیادی ءِ کساس شرح 29.18 درسد بوتگ۔ گوستگیں ماہ ءَ ٹماٹر ءِ نیاد 28.32 درسد، پیماز ءِ نیاد 13.6، یک بائے ءَ مرگ 6.7 درسد، آلو 6.5 درسد، شیر ءِ مصنوعات ءَ 4.5 درسد گران بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، جاپان ءَ گوں سیادی دیمروی لوٹ انت۔ ٹوکیو ءَ جاپانی دری کارانی وزیر ءِ ہمراہی ءَ رسانکدراں گوں تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، دری کارانی وزیر ءِ بستار ءَ اے منی اولی تر ءُ تاب انت۔ ہار ءِ آماچانی کمک ءِ سرا جاپان سرکار ءِ منت وار انت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پاکستان جاپان ءَ پوریاگر دات کنت، وتی جاپانی ہم منصب ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءِ دعوت دیاں۔ پاکستانی مہلوک جاپان ءِ واستہ جوانیں جذبگ داریت۔ I am F ءَ چہ کالبند ءِ اثرات امریکی ڈالر ءِ قدر ءِ سرا اثر انداز بوتگ۔ اوپن مارکیٹ ءَ مروچی عید ءِ موکلانی ہلاسی ءَ پد کاروباری بندات ءَ ڈالر 5 کلدار ارزان بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر 5 کلدار ارزان بوگ ءَ پد 285 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں کاروباری ہفتگ ءِ ہلاسی ءِ سرا اوپن مارکیٹ ءَ ڈالر 290 کلدار بے بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ I am F ءَ گوں کالبند ءِ جوانیں آسر گندگ اتکگ۔ کولواہ ءَ کسرہ ءِ وبا سر چست کتگ۔ یکیں کہول ءِ سئے زاگ بیران بوتگ۔ بیران بوتگیں زاگانی تہا یک جنک چکے، دو بچک ہوار انت۔ مہلوک ءِ نیمگ ءَ چہ سر وزیر بلوچستان ءَ چہ اپیل کنگ بوتگ کہ کسرہ مہم گیش مھکم کنگ بہ بیت، دانکہ زاگ اے وبا ءَ چہ رکت بہ کن انت۔ سوات ءُ کش گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا سوات ءُ کش گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ زور 4.6 ریکارڈ کنگ بوتگ، چوشکہ زمین ءِ چیرا جہلانکی 216 کلومیٹر بوتگ۔ زلزلہ پیما مرکز ءَ گوشتگ، زمین چنڈ ءِ بنجل ہندوکش ءِ کوہی دت بوتگ۔ کوئٹہ ءَ ککڑ ءِ گوشت ءِ نیاد ءَ فی کلو 100 کلدار ءِ گیشی بوتگ۔ اے گیشی ءَ پد ککڑ ءِ گوشت ءِ نوکیں نیاد 900 کلدار فی کلو انت۔ مارکیٹ بنشون ءِ ردا کوئٹہ ءَ مرگی ءُ کوک ءِ گوشت ءِ نیاد 100 کلدار فی کلو گیشی بوتگ۔ عید الاضحی بوگ ءَ ابید بیپاریانی نیمگ ءَ چہ گوک ءِ گوشت ءِ نیاد ءَ ہم گیشی کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوک ءِ گوشت ءِ نوکیں نیاد ءَ بے حد ءَ 1300 کلدار فی کلو انت۔ اگاں کراچی ءَ بچاریں گڑا عید ءِ درگت ءَ مرگ ءِ گوشت ءِ نیاد ہم 900 کلدار یک کلو ءَ داں سر بوتگ۔ کراچی ءَ مرگ ءِ ہڈ ءَ ابید گوشت 1400 کلدار یک کلو ءَ داں سر بوتگ۔ اسلام آباد ءَ مرگ ءِ گوشت یک کلو ءِ نیاد 850 کلدار، لاہور ءَ چکن 800 کلدار یک کلو ءِ سرا رسگا انت۔ دومی نیمگ ءَ پولٹری فیڈ ءِ تنگی چکن نیاداں گیشی ءِ سبب ءَ قرار دئیگ بوتگ۔ کراچی ءَ لوڈ شیڈنگ ءِ گیشی ءِ سرا کے الیکٹرک ءَ گوشتگ، لوڈ شیڈنگ شیڈول ءِ ردا کنگ بوگا انت۔ کے الیکٹرک ءِ ربالکار ءَ گوشتگ، ہما دمگاں لین ءِ دزی گیش ءُ بلانی ادائیگی کم انت، اودا لوڈ شیڈنگ بیت۔ کے الیکٹرک ءِ نیٹ ورک ءِ 75 درسد لوڈ شیڈنگ ءَ چہ مستثنی انت۔ آئی ءَ گوشتگ کہ لین ءِ بلانی ادائیگی نہ کنوکیں صارفین ءَ ہم 14 گھنٹہ لین دئیگ بوگا انت۔ عراقی فٹبالراں قرآن پاک ءَ گوں فٹبال گراؤنڈ ءَ انٹری کتا۔ اے گامگیج سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ سبب ءَ کنگ بوتا۔ زانگ بہ بیت کہ سویڈن ءِ دارالحکومت اسٹاک ہوم ءَ قرآن پاک نذر آتش کنگ بوتا۔ عراقی فٹبالرانی اے گامگیج امت مسلمہ ءَ ساڑتا۔ سرجمیں ملک ءَ مروچی چہ بش ءِ ہورانی پیشکشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 8 جولائی ءَ داں اسلام آباد، راولپنڈی، مری، گلیات ءَ ترندیں ترنگل ءُ ہور گواری ءِ گمان انت۔ اربن فلڈنگ ءِ ہم خطرہ انت۔ محکمہ موسمیات ءِ ردا کشمیر ءُ گلگت بلتستان ءِ کوہی دمگاں لینڈ سلائیڈنگ ءِ ہم کشا انت۔ دومی نیمگا بارکھان، لسبیلہ، ڈی I Khan ءُ ملتان ءَ گرند گروکا گوں ہور گواری بیت کنت۔ سندھ ءِ شہر سکھر، جیکب آباد، ٹٹا، عمرکوٹ ءُ حیدرآباد ءَ ہم گرند گروکا گوں ہور گواری ءِ گمان انت۔